گھبرانا نہیں، ابھی آئیں گے وہ ریسکیو والے کسی کشتی پہ سوار۔ اللہ خیر کرے گا، ہم سب بچ جائیں گے، بس تھوڑا صبر، تھوڑا انتظار۔ رونا نہیں، مضبوطی سے کھڑے رہو۔ ماں نے بچے کو سینے سے لگا لیا، باپ نے بیٹی کے آنسو پونچھے، بہن نے بھائی کا ہاتھ تھام لیا۔ وہ دیکھو، دور سے لوگ ہمیں دیکھ رہے ہیں، شاید وہ آواز دیں، شاید وہ ہاتھ بڑھائیں، شاید کوئی درخت، کوئی رسی، کوئی سہارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج جناب موجود ہاں رٹھوعہ ہریام برج پر، اور تساں کی جناب اپڈیٹ دیساں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ اور جناب میکی میسج آیا سی کہ اسلام گڑھ سائیڈ نا وزٹ کرو۔ بالکل جناب، انشاءاللہ بہت جلدی جیہڑا نا تساں کی اسلام گڑھ سائیڈ پر وی جائی کے وزٹ کراساں۔ تے جناب تساں نال اک گڈ نیوز جیہڑی ہے نا، او شیئر کرساں اج نے ولاگ وچ کہ ماڑے چینل پر الحمدللہ تساں نی سپورٹ نال جناب 5 لکھ جیہڑے ویوز ہن نا، او مکمل ہوئے ہن۔ اور نال تساں تکنے پے ہو کہ میکی مبارکباد جناب آئی سی، تے میں سوچیا کہ کیاں نہ اپنی یوٹیوب فیملی نال وی اے شیئر کراں۔ تے اے سارا جیہڑا وے تساں نی سپورٹ اور تساں نے تعاون نال ہویا وے۔ لیکن افسوس تھوڑا جا وی میکی دکھ وی تھوڑا جا ہونا وے کہ جیہڑا نا سبسکرائبر نا جیہڑے سبسکرائبر اس حسابے پر نہیں ماڑے جیہڑے نا او ودھے، کیاں کہ اگر تساں کی ویڈیو تکنے ہو ماڑی اور اتنا سپورٹ کرنے ہو تاں تساں ماڑے چینل کی لازمی سبسکرائب کرے کرو۔ بالکل اس حسابے پر جاؤ نا اگر، تاں ماڑے سبسکرائبر بالکل نہ ہونے نے برابر ہن۔ تے اس واسطے اگر تساں کی ماڑی ویڈیو پسند اچھنی ہے تے اس کی چینل کی لازمی سبسکرائب کرے کرو اور بیل آئیکن کی لازمی پریس کرے کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تکر پہنچی سکے۔ اور رٹھوعہ ہریام برج نی جتنی وی ہسٹری ہے نا، ڈے 1 تو لئی کے اج تک جتنا وی اتھا کم ہویا ہوا ہے، او ڈے نائٹ ولاگ ہن جیہڑے او ماڑے چینل پر پے ہوئے ہن۔ اور جناب تساں جائی کے ہسٹری چ تساں او ولاگ جیہڑے ہن او تکی سکنے ہو کہ کس طرح جناب اتھا کم سٹارٹ ہویا اور کدوں اس نا آغاز ہویا سی دوبارہ، اور کس طرح کس طرح جناب اس کمے کی سٹارٹ کیتا، اور ہر انفارمیشن جیہڑی ہے نا او تساں کی ماڑے چینل پر لبسی جائی کے۔ تاں تساں جیہڑا نا لازمی ہسٹری چ جاؤ، اگر تساں فرسٹ ٹائم ماڑے چینل پر تکن لگے وے ہو اے ولاگ، تاں تساں کی ساری ہسٹری جیہڑی ہے رٹھوعہ ہریام برج نی او ماڑے چینل پر لبسی۔ تاں تساں سارے نے پیار نا جناب تعاون نا میں اگین شکریہ ادا کرنا۔ اور پھر آخر چ اوہے آخساں جناب کہ لازمی جناب نا اگر تساں کی ماڑا چینل پسند ہے تے اس کی سبسکرائب کری چھوڑے کرو، کیاں کہ تساں نی طرفوں اک سپورٹ ہونی ہے اور حوصلہ افزائی ہونی ہے۔ تے جناب سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور اج جناب تساں کی پہلے جیہڑا وے او میرپور سائیڈ نی جیہڑی ہے نا کٹنگ پروسیس او دساں، اور اس تو بعد پھر اساں جلساں جناب ڈیمے آلی سائیڈ پر، اور ادھروں تساں کی پانیاں نا ویو وی کراساں کہ پانی جیہڑا وے نا او کتھے تکر پہنچیا وے۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی ٹاپ اپر، اور بہت خوبصورت جا ویو تساں تکن لگے وے ہو رٹھوعہ ہریام برج ٹاپ آلی سائیڈ نا۔ اور تساں کی جیہڑا کٹنگ پروسیس ہے او چیک کرواساں کہ میرپور آلی سائیڈ اپر جیہڑا کٹنگ پروسیس ہے او کس طرح ہوئی رہیا ہے۔ بہت زیادہ ہارڈ کم ہے، بہت زیادہ ہارڈ کم ہے۔ بلیو کرسو کہ جیہڑا نا حیران ہوئی جانا بندہ تکی کے، اور اتنا مضبوط پلر ہے کہ جیہڑی ڈرلنگ ہے نا، او وی اس نے اپر جیہڑا نا اس طرح کم نہیں کری رہی۔ تے اچھو ہن جلنے آں بالکل اینڈ پر۔ اپنی سائیڈ پر اوپر وی اسے طرح پلر جیہڑا فٹ ہویا ہوا ہے، صاف پانی ہے۔ ادھروں تساں تکنے پے ہو ویو منگلا ڈیم نا۔ پانی جیہڑا وے اس نے وچ دن بہ دن جیہڑا او اضافہ ہی ہونا جانا، اور جتنا پلین ایریا اس نے پانی ہوئی جانا۔ پانی نی جیڑی رفتار ہے ہن جائی کے کافی زیادہ تیز ہوئی ہے۔ سٹارٹنگ ہی تے پانی جیڑا ہے او اس لیول نا نہیں ودھیا جس طرح نارمل روٹین وچ ودھنا سی، لیکن ہے کہ اس دفعہ جیڑا پانی ہے نا او بہوں رفتار وچ آئی رہیا ہے۔ اور ایہہ ہے کہ کچھ دناں تک جیڑا نا اس سارے ایریے چ جیڑا پانی پھیلی جاسی، کیونکہ جیڑا ڈونگا نالا سی نا او سارا جیڑا فل ہوئی گیا ہے۔ اور ہن پانی جیڑا ہے نا آہستہ آہستہ جیڑا بالکل پلین ایریا ہے اس نے پاسا لگا جاسی۔ تساں ویو تکیا دواں سائیڈاں نے پانیاں نے، اور آہستہ آہستہ جناب ہن تساں کی لئی کے جلنے آں اینڈ پر۔ اگے جلی کے تساں کی میں جیڑا نا ویو تکاساں، کیونکہ شور جیڑا ہے کافی زیادہ ہونا ڈرلنگ نا۔ لاسٹ ٹائم ہی میسج آئے سن کہ تساں نی آواز جیڑی ہے نا بالکل نہیں اچھنی پی، اور تساں کی مقصد یہی ہے کہ ڈرلنگ پروسیس جیڑا ہے او تساں کی دسنا۔ تساں او ویو تکو تے مڑی کے جناب جسلے واپس اچھساں باہر تے فیر جناب تساں نال مزید گپ شپ ہوسی، اور فیر تساں کی لئی کے جلساں جناب بیس وچ پانی آلی سائیڈ پر۔ کمپریسر تساں تکنے پے ہو کہ اس جگہ پر فکس ہویا اور اتھوں پائپ لائی کے تے بالکل آخری جیڑا پلر ہے اتھے تک کھڑیا ہوا ہے۔ باقی جتنی وی ضرورت نیاں چیزاں نے او ساریاں تساں تکنے پے ہو۔ باقی شیڈ وغیرہ وی بنتے ہوئے، دیہاڑی جسلے گرمی شرمی ہونی ہے نا تے فیر تے شیڈ نے تھلے بہنے نے بندے جیڑے آنی کے تھوڑا ریسٹ کرنے نے۔ کٹنگ پروسیس جیڑا ہے اج وی جیڑا دوواں سائیڈاں پر ہون لگیا ہوا ہے، اور اسلام گڑھ آلی سائیڈ پر جیڑا کٹنگ پروسیس ہے او کافی زیادہ اگے ہوا ہے، لیکن عنقریب میرپور آلی سائیڈ پر وی ڈے نائٹ کم ہوئی رہیا ہوا ہے، اور سامنے تساں تکنے پے ہو کہ کٹنگ پروسیس جیڑا او کنٹینیو ہے۔ ایک خوبصورت جا ویو تکنے پے تساں میرپور آلی سائیڈ نا۔ اور ہن تساں کٹنگ پروسیس جیڑا ہے کولوں ویو کرو، کیونکہ شور جیڑا بہت زیادہ ہوئی جاسی اور ماڑی آواز جیڑی ہے نا او صحیح واضح نہیں تساں کی جان لگی۔ تے اس وجہ تو جناب اے سب پروسیس سارا تکی لو تے فیر اس تو بعد جناب تساں نال گپ شپ ہونی ہے۔ اے تساں ویو تکنے پے ہو بیک آلی سائیڈ نا، اے تکو تساں کہ کتنی زیادہ ہائٹ ہے اتھوں۔ جی جناب، ٹاپ نا ویو تساں تکیا ہوا ہے اور ہن جائی رہے ہیں جناب ڈیم والی سائیڈ، اور تساں کی دسنے آں کہ پانی جڑا نا کتھا تک پہنچی گیا۔ تے تساں ویو تکنے پے رٹھوعہ ہریام برج نا۔ رستے نی حالت جڑی ہے نا بہت زیادہ خراب ہوئی ہے بارشاں نی وجہ توں، پتھر ہی پتھر رہی گئے تھلے۔ یہ تکنے پے۔ لو جناب، ہن تساں تکن لگے ہوئے ہو بیس اچوں ویو میرپور سائیڈ نا۔ پہلے تساں ٹاپ ویو تکیا ہوا ہے۔ اور اس طرح سامنے اسلام گڑھ سائیڈ وی تساں تکنے پے او، سائیڈ وی جناب کٹنگ پروسیس جاری ہے۔ آواز جڑی ہے تساں کی محسوس ہونی ہوسی اتھے وی۔ اور ہن نظارہ تکو جناب پانیاں نا۔ تکنے پے او کہ جڑا تیسرا پلر ہے نا، اتھا تک وی پانی پہنچی آیا ہوا ہے دوسری سائیڈوں۔ اور یہ سارا ایریا جڑا ہوا ہے نا، یہ تکنے پے او۔ یہ اس جگہ جڑا نا سارا سریا وغیرہ پیا سی، یہ سپورٹاں بنائیاں سن، اس سریا ہونا سی پیا۔ یہ ساری جگہ جڑی میں کل نے ولاگ وچ تساں دسیا سی، ہن یہ سارا جڑا نا فل ہوئی گیا ادھروں۔ اپروں ٹاپ اپروں میں تساں کی ویو کرایا ہوا ہے پانیاں نا، لیکن ہے کہ بیس وچ جڑا ویو ہے نا، اس نا کچھ ہور مزہ آوے۔ یہ سارا تساں ویو تکنے پے او جناب میرپور سائیڈ اپروں، اور پانیاں نی صورتحال ساری تساں نے سامنے ہے۔ اچھا، میں تساں کی ہن لے کے جلاں ٹاپ اپر، تیسرے پلر کول، اور اتھوں تساں کی میں ویو کرانا ادھر نا۔ اے تساں ویو تکنے پے او ہن تیسرے پلر تک کرنا، اے تکنے پے او اس نے سائیڈاں پروں جڑا نا پانی آئی گیا ہوا ہے، اور اس نے راؤنڈ وچ جڑا نا پانی ہے، اے تکنے پے او۔ اے سامنے جڑے لوہے نے پلر سن، اور اس نے راؤنڈ وچ ہن نا پانی آئی گیا۔ بس تھوڑے دناں تک اتھوں پانی اوپر ہوسی نا، پھر اے ساری جگہ جڑی ہے نا وی ڈپ ہوئی جاسی۔ اے تکنے پے او۔ اس پانیاں کی تکی کے تے جڑا دریائے سوات پر جڑا واقعہ ہویا ہوا ہے، او ذہن چ آئی جانا ہے کہ کیسا خوفناک منظر ہویا ہوا ہے اور کس طرح ایک گھرے نے 18 بندے سن جڑے او ایک دوسرے کی تکنیاں تکنیاں جناب اپنی جان نی بازی ہار گئے اور کوئی بھی مدد واسطے جڑا نا اتھے نہیں پہنچی سکیا۔ بہوں افسوس نا مقام ہے۔ اور اس نے بارے چ جڑا نا میں کچھ کہنا چاہنا واں کہ گھبرانا نہیں، ابھی آئیں گے وہ ریسکیو والے کسی کشتی پہ سوار، اللہ خیر کرے گا، ہم سب بچ جائیں گے، بس تھوڑا صبر، تھوڑا انتظار۔ رونا نہیں، مضبوطی سے کھڑے رہو۔ ماں نے بچے کو سینے سے لگا لیا، باپ نے بیٹی کے آنسو پونچھے، بہن نے بھائی کا ہاتھ تھام لیا۔ وہ دیکھو، دور سے لوگ ہمیں دیکھ رہے ہیں، شاید وہ آواز دیں، شاید وہ ہاتھ بڑھائیں، شاید کوئی درخت، کوئی رسی، کوئی سہارا، یا پھر قدرت کا کوئی کرشمہ ہمیں بچائے۔ پانی بڑھتا گیا، آوازیں دب گئیں، ایک ایک کر کے سب منظر سے ہٹ گئے۔ جن کا ہاتھ مضبوطی سے پکڑا تھا، وہ بھی لمحوں میں ریت کی طرح پھسل گئے۔ مظلوم بنے کھڑے رہے ایک گھنٹہ، آس کی چنگاری دل میں جلتی رہی، پھر وہ چنگاری بھی پانی میں بجھ گئی اور خاموشی، صرف خاموشی رہ گئی۔ اس ساری فیملی نال اساں کی بہت زیادہ ہمدردی ہے، اور جس طرح یہ افسوسناک واقعہ پیش آیا ہوا ہے، اللہ تعالیٰ انہاں نے درجات بلند کرے، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرے۔ اور اس اگے اساں کیا کہی سکنے ہاں۔ اسے ایک دکھی نوٹ پر اج نا ولاگ جڑا او میں اینڈ کرساں۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں کمنٹ باکس وچ کر سکنے ہو، اور اگر ماڑی ویڈیو تساں کی پسند آئی ہے تو اس کی لائک کر چھوڑو، اور اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو۔ اس سے نال مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔